رب زدني علما وارزقني فهما يا فتاح يا فتاح يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم. اللهم صل وسلم بارك على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا رب. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله عز وجل في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم بارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. سلموا يا قوم بل صلوا على الصدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شریف بلند آواز. اللهم صل وسلم بارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. نهايتي واجب الاحترام معزز سادات کرام۔ ۽ علماء ڪرام، برادران اسلام، پيارا مسلمان ڀائرو، عزيزو، دوستو! اڄوڪي هن بابرڪت محفل ۾ توهان پيارن جي آڏو مون گنهگار الله تبارڪ و تعالي جل جلاله امن واله جي ڪلام پاڪ جي آيت ڪريمه تلاوت ڪرڻ جو شرف حاصل ڪيو آ. الحمدلله مون کان اڳ ۾ توهان کي علماء ڪرام تمام سٺيون سٺيون ڳالهيون موضوع مطابق موقعي ۽ مهل جي حساب سان ڪافي ڪجهه بيان ڪري ٻڌايو آ. هن ناچيز کي به حڪم ٿيو آهي ته آئون به توهان جي آڏو ڪجهه گذارشون پيش ڪيان. موضوع جي حساب سان. اوهان اشتهارن ۾ پڙهيو آ ته هي اڄوڪو پروگرام امام العارفين سند الواصلين حضرت قبله مرشدنا پير سائين سيد محمد راشد روضي ڌڻي رحمة الله تعالي عليه جن جي نالي مبارڪ سان لاڙڪاڻي ۾ توهان جي هن باغ جي اندر هي جلسو منعقد ٿيو آ. پر حسن اتفاق چئجي، پير سائين جن جي نالي سان جلسو توهان جو انهي رات ٿي رهيو آ، جنهن رات ۾ يعني هن اڄوڪي تاريخ ۾ محبوب ڪريم عليه الصلوة والسلام جي خليفه اول، خليفه بلا فصل، حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله تعالي عنه جي وفات مبارڪ آ. ان جي ڪري مون سائين حضرت حافظ درمحمد صاحب کي عرض ڪيو ته پير سائين جن جو ته انشاء الله ذڪر خير ٿيندو پر هي عام رات آ انشاء الله العزيز انهي موضوع تي به ڳالهائجي ڇو ته توهان اسان جو عقيدو آ نبي ڪريم عليه الصلوة والسلام کان بعد ۾ صحابه ڪرام جو شان آ ۽ سڀني صحابن ۾ افضل حضرت ابوبڪر صديق جي ذات آ. عالم اسلام جي تمام علماء جو ماتريدي هجن، اشعري هجن، حنفي هجن، شافعي هجن، مالڪي هجن، حنبلي هجن، علماء اهل سنت سان جنهن جو به تعلق آ، ان سڀني علماء ڪرام جو فيصلو آ ته نبي پاڪ عليه الصلوة والسلام جي ذات بابرڪات جي امت ۾ نبين کان بعد ۾ جيڪا افضل ۽ اعليٰ هستي آ سا حضرت ابوبڪر صديق جي آ. ان جو بيان قرآن شريف جي ڪافي آيتن جي اندر موجود آ. بلڪل صريح نص سان الله تبارڪ و تعاليٰ پنهنجي پاڪ ڪلام ۾ صديق اڪبر جو بيان فرمايو آ. آئون ڪوشش ڪندس ڪجهه چند ڳالهيون توهان جي آڏو پيش ڪري ۽ جنهن هستي جي نالي سان هي ڏهاڙو ملهايو ويو آ ان جو به ذڪر خير ڪري دعاء پننداسون. الله تعاليٰ کان دعا آهي رب ڪريم توهان جي اسان جي سڀني جي حاضري قبول فرمائي سڀئي چئو آمين. بلند آواز سان هڪڙو دفعو مون سان گڏجي پڙهو ته آئون توهان کي آيت جي معنيٰ ٻڌايان. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. الله تعاليٰ جل جلاله امن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو، والذي جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. هن آيت ڪريمه ۾ الله تبارڪ و تعالي ٻن عظيم هستين جو ذڪر فرمايو آهي. الله تعالي فرمائي ٿو، پهرين پهرين ذات الذي جاء بالصدق، اها هستي، اها ذات بابرڪات جيڪا پاڻ سان حق ۽ سچ جو پيغام کڻي آئي. سچو پيغام آڻڻ وارو، سچي پيغام کي کڻي آڻڻ وارو، سچ ۽ حق جي پيغام کي آڻڻ وارو، الله تعاليٰ فرمائي ٿو، الذي جاء بالصدق، اهو، اها ذات، اها هستي جيڪا حق جو ۽ سچ جو پيغام کڻي آئي. ۽ توهان مسلمان کي سڀ خبر آ ته دنيا ۾. رسول الله جي ذات کان وڌيڪ ٻيو ڪو سچو ڪونهي، تنهنجي ڪري اتي جيڪو ذڪر آ، جيڪو سچ جو پيغام کڻي آيو، ان مان مراد تنهنجو ۽ منهنجو محبوب حضرت محمد مصطفيٰ جي ذات آ. او حبيب ڪريم حق جو پيغام کڻي آيا. اهڙو منهنجي محبوب ڪريم جو حق ۽ سچ جو دشمن به منهنجي محبوب پاڪ عليه الصلوة والسلام جي پر پٺ مڃيندا ها ته محبوب سچو آ. روبرو کڻي انڪار ڪندا ها، حسد ۽ هٺ جي ڪري نه مڃيندا ها، محبوب ڪريم کي معاذ الله گهٽ وڌ به چوندا ها، پر پر پٺ جڏهن به ويهندا ها، اهي پر پٺ پنهنجا پاڻ ۾ ائين چوندا ها ته محمد ڪريم سچو آ. سڀئي سبحان الله چئو. ڇا ٿي ويو آ توهان کي لاڙڪاڻي وارؤ اڄ ڏينهن به ٿڌو آ سڀئي چئو سبحان الله. ائين چوندا ها ته حضرت محمد مصطفيٰ ڪريم سچو آ ان محبوب ڪريم جي سچائيء جي کي ڪڏهين به هو چيلنج ڪونه ڪندا ها ۽ پنهنجا پاڻ ۾ ويهندا ها ته منهنجي محبوب ڪريم عليه الصلوة والسلام جي سچائيء جا گڻ ڳائيندا ها. ۽ حبيب ڪريم جي ذات بابرڪات اهڙو ته حق ۽ سچ جو پيغام آندو جو ان سچ ۽ حق جي آڏو منهنجي محبوب ڪريم جي پيغام جي آڏو نيٺ اڄ يا سڀاڻي ساري جهان کي ڪنڌ جهڪائڻو پئجي ويو. سبحان الله. جنهن مهل رسول الله صلي الله عليه وسلم حق جو پيغام کڻي آيا ۽ سچ جي دعوت ڏنائون ته ان ٽائيم تي قريشي ڏاڍا پريشان ٿيا، ان جي ڪري پريشان ٿيا ته هو ڏسن پيا ته روزانو ٻه ٻه، چار چار، پنج پنج، اٺ اٺ ماڻهو انهن جي گنات مان، انهن جي خاندان مان، ان جي برادر منجهان، انهن جي قبيلي منجهان، انهن جي مذهب مان، اهي پنهنجون برادريون، قبيلا، مذهب ڇڏي نبي ڪريم جي غلامي اختيار ڪندا ويا. سبحان الله. قريشن سمجهيو، اسان هنن تي دٻاء وجهنداسين، برادري بائيڪاٽ ڪنداسين، اسان هنن جي مٿان زمين ۽ ڌرتي تنگ ڪنداسين، ايذاء ۽ ڏک ڏينداسين، شايد نبي ڪريم کي ڇڏي ڏيندا ۽ پنهنجي مذهب تي موٽي ايندا، ليڪن انهن جا خواب سڀ ڪوڙا ثابت ٿيا، جيتري انهن کي تڪليف پهچائي پئي وئي، اوترا نبي پاڪ جا غلام مضبوط ٿيندا پئي ويا. سبحان الله. قريشن کي مايوسي ٿي، مشرڪن کي مايوسي ٿي. مايوس ٿي ڪري نبي ڪريم جو چاچو سائين آ، علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه جو والد آ، نبي ڪريم عليه الصلوة والسلام جو تمام گهڻو خدمتگار هو ۽ محبوب ڪريم سان تمام گهڻو پيار به ڪندو هو ۽ حبيب ڪريم عليه السلام جو هر ڏک سک ۾ ساٿ به ڏيندو هو، عمر رسيدو به هيو. قريشن چيو ته انهيء کي دٻاء ۾ آڻيون ۽ انهيء کي سمجهايون، اهو پنهنجي ڀائٽي کي سمجهائيندو ٿي سگهي ٿو مڙي وڃي. منهنجا دوستو عزيزو سمورا قريشي گڏجي ڪري ابي طالب سائين وٽ ويا، اي ابي طالب! تون اسان جي برادر جو معزز آن، خاندان جو چڱو ماڻهو آن، تنهنجي اسان وٽ عزت آ، تون اسان جي مزاج کان واقف آن، تون مهرباني ڪري پنهنجي ڀائٽي کي سمجهاء، اسان جو عقيدو آ ته تنهنجي چوڻ کي ڪونه موٽائيندو. جيڪڏهن تون هن کي ڳالهه سمجهائيندين ته سمجهه ۾ اچي ويندي. اسان هڪڙيون ٻه ٽي تجويزون تنهنجي آڏو رکون ٿا. ڪهڙيون تجويزون؟ ٻڌايو ته مان پنهنجي ڀائٽي سان ڳالهايان. چي پهرين پهرين ڳالهه، جيڪڏهن تنهنجي ڀائٽي کي سرداريء جو شوق آ ته اسان سمورا قبيلا گڏجي هن کي پڳ ٻڌائي پنهنجو سردار ڪيون، پر شرط اهو آ ته اسان جي مذهب جي لاء ڪجهه نه ڳالهائي. ٻيو ڇا سوچيو اٿو؟ ٻيو اسان سوچيو آ ته ڀلا ممڪن آ ان کي پئسن جي ضرورت هجي، ڏوڪڙن جي، ته اسان سون ۽ چاندي ڍير ڪري ان جي جهولي ۾ وجهون، پر شرط اهو آ ته اسان جي مذهب جي لاء نه ڳالهائي. ٽيون شرط هي آ، اسان جي قبيلي ۾ ڪنهن به قومي سردار جي نياڻيء سان هن کي شاديء جو شوق هجي. پوء جنهن به قومي سردار جي نياڻيء تي هٿ رکي اها نياڻي اسان هن کي پرڻائينداسون، شادي ڪرائينداسون، پر شرط اهو آ ته اسان جي مذهب جي لاء ڪجهه نه ڳالهائي. اهي تمام وڏيون لالچون هيون ۽ تمام وڏيون ڳالهيون هيون. آخري ڳالهه هي آ، جيڪڏهن تنهنجون اهي ٽئي ڳالهيون قبول نه ڪري ته پوء تون اسان قوم جو ساٿ ڏي، برادر جو ساٿ ڏي، پنهنجي مذهب وارن جو ساٿ ڏي، پوء تون انهي کان هٿ پٽي وڃ، اهو اسان جي حوالي ڪر، اسان ڄاڻون ته اهو ڄاڻي. ابي طالب سائين چيو ته مون کي موڪل ڏيو مان ان سان ڳالهائي توهان کي جواب ڏيان. حضور اڪرم صلّي اللّٰه عليه وسلّم جي خدمت ۾ چاچو اچي ٿو، چوي ٿو، ابا منهنجي هن اڇي ڏاڙهي ڏي نهار، آئون ڪمزور آهيان، پوڙهو آهيان، دفاع به نه ٿو ڪري سگهان، پوري قوم کي ڇڏي به نه ٿو سگهان، پوري قوم جو مقابلو به نه ٿو ڪري سگهان، هنن مون کي ٽي چار ڳالهيون چئي موڪليون آهن، آئون توکي هڪڙي ڳالهه قبول ڪرڻ جي لاء چوان ٿو، جيڪا وڻئي سا قبول ڪر. هن تفصيل سان ٻڌايون، جيڪڏهن چاهين سرداري، توکي سرداري ملي، ڏوڪڙ چاهين توکي ڏوڪڙ ملندا، جيڪڏهن ڪنهن قبيلي جي سردار جي نياڻيء سان شادي چاهين، اها توکي ڪرائي ويندي، پر شرط اهو آ ته اسان جي معبودن جي خلاف، اسان جي مذهب جي خلاف نه ڳالهائجان. نبي پاڪ عليه السلام پنهنجي چاچي جون ڳالهيون غور سان ٻڌيون. غور سان ٻڌڻ کان بعد ۾ فرمائن ٿا، چاچا تو ڳالهائي بس ڪئي هاڻي مان محمد جي ڳالهه ٻڌ. الله. چاچي چيو، بابا جيڪا ٻڌائين ڪجهه مون تي رحم ڪجائين، آئون پوڙهو آهيان، ڪمزور آهيان، قوم کي ڇڏي به نٿو سگهان، قوم جي مخالفت به نٿو ڪري سگهان ۽ اڪيلو ٿي ڪري تنهنجو دفاع به نٿو ڪري سگهان. سوچي سمجهي مون کي سولي ڪا وردي ڏي انهن ٽن ڳالهين منجهان. پاڻ فرمائن ٿا، چاچا ڪنهن کي سردار بڻائڻ به سولو آ، ڪنهن کي مال ۽ سون ۽ چاندي ڏيڻ به سولو آ، ڪنهن ماڻهوء کي شادي ڪرائڻ به سولو آ، اهي سڀ ڪم ٿي سگهن ٿا، سرداري جي پڳ به ڏئي سگهن ٿا، ڏوڪڙ به ڏئي سگهن ٿا، شادي به ڪرائي سگهن ٿا، باقي چاچا ٻڌي ڇڏجان، هيء ڳالهه ٿي ڪانه ٿي سگهي جو آسمان تان سج لاهي ڪنهن جي تريء تي رکجي. يا هن زمين کان وٺي آسمان تائين سون ۽ چانديء جا ڍير ڪجن، اهي ٻئي ڳالهيون نه ٿا ڪري سگهجن. هاڻي تون وڃي قريشن کي منهنجي طرف کان جواب ڏي ته جيڪڏهن هڪڙي منهنجي هٿ تي سج لاهي رکو، ٻئي هٿ تي توهان چنڊ لاهي رکو ۽ زمين کان آسمان تائين سون جا ڍير ڪري منهنجي آڏو پيش ڪيو ۽ مون کي چئو ته مان حق جو پيغام نه ٻڌايان. چاچا جيڪڏهن تون ساٿ ڏين ته مهرباني، جي ڇڏي وڃين ته توکي به اجازت آ، مان محمد ڪريم حق جو پيغام ڪو نه ڇڏيندس. سبحان الله. جيڪو حق جو پيغام آ، سون چاندي ڇا ڳالهه آ، سرداري شادي ڇا ڳالهه آ، سج زمين تي ڪير لاهي ڪونه ٿو سگهي، پر جيڪڏهن ڪو لاهي اچي منهنجي تري تي رکي ته به مان محمد ڪريم حق ۽ سچ جو پيغام نه ڇڏيندس. جيڪو الله پاڪ جي طرف کان منصب کڻي آيو آهيان. الله تعاليٰ فرمايو آهي، يا ايها الرسول بلغ ما انزل اليڪ. رب العالمين جل جلاله ومن والاه مون کي حڪم فرمايو آ، اي منهنجا پيارا رسول پاڪ صلّي الله عليه وسلّم! مان الله پاڪ جو ڪجهه به توکي ڏنو آ، عطا ڪيو آ، اهو ماڻهن کي پيغام پهچاء. منهنجا چاچا منهنجي جان هلي وڃي، منهنجو نقصان ٿي وڃي، تو جهڙو مهربان چاچو ڀلي منهنجو ساٿ ڇڏي وڃي، مون کي ڪنهن جي ساٿ جي ضرورت ڪانهي، مون سان گڏ منهنجو الله آ. سبحان الله. الله اڪبر يا رسول الله. نعري تحقيق. حق چار يار. نعري حيدري. يا علي المرتضيٰ. نعري غوث اعظم. يا غوث اعظم دستگير. نعري ولايت. ايڪ پاڳارا. دوستو مسلمانو غور جو مقام آ. ڪيڏي وڏي پيشڪش آ. اڄوڪي زماني ۾ ماڻهو انبن جي ٽوڪريء تي ايمان وڃائي ويٺا آهن. اڄوڪي زماني تي نوڪري جي آسري تي ايمان وڃائي ويهن ٿا. اڄوڪي آسري ۾ ٿوري گهڻي ڳالهه تي به ڪنهن معمولي لالچ تي ماڻهو پنهنجا نظريا تبديل ڪري ڇڏن ٿا پيا. قربان وڃان آمنه جي لال تان. اڪيلو آ، ساٿ ۾ چاچو آ، ڪو لشڪر به ڪونهي، اڃا گهڻي جماعت به ڪانهي. سڄو عرب مخالف لڳو پيو آ. جيڪو وفادار گهر جو ڀاتي چاچو آ، اهو به جهڙو گويا هٿ ڪڍيو بيٺو آ، بابا مان پوڙهو ماڻهو آهيان، منهنجي مٿان رحم ڪر. پر ان جي باوجود به نبي ڪريم عليه السلام جي ارادي ۾ ۽ عزم ۾ تبديلي ڪانه ٿي اچي، پاڻ فرمائن ٿا، دنيا جو هي پڙ اٿلجي هيئن ٿي پوي، مان محمد ڪريم جيڪو پيغام کڻي آيو آهيان، اهو قيامت تائين پهچائيندو رهندس. سبحان الله. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. بابا ويهي ٻڌو. ويهي ٻڌو، ڪٿئون ٿا رڙهندا رڙهندا اچو، الائي ڪهڙيون ڪنهن کي سلام ادا ڪيو ٿا. سائين وارا ويٺا آهن، ڳوٺ ويندا اتي پيرين پئجو، ڪجهه نذرانو به کڻي وڃجو. هتي گهر ويٺي تون ٻڌ قرآن. عجيب ماڻهو آيو. جلسي هلندي. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. منهنجا دوستو! منهنجي ٻڌائڻ جو مقصد اهو هو ته محبوب ڪريم عليه الصلوة والسلام جي ذات بابرڪات حق جو پيغام کڻي آيا ۽ اهڙو حق جو پيغام آندئون جو انهي حق تان ڪڏهين به پاڻ پوئتي ڪونه هٽيا. پر اها به بابا هاڻي نعرن جي ٻيلي مهرباني، نعرن جي مهرباني. ٻڌڻ جي ڪوشش ڪيو. مون کي خبر آ توهان لاڙڪاڻي وارا ڏاڍا عاشق هو شوقين آهيو. توهان کي جوش جذبو گهڻو آ. پر ٻه ٽي منٽ جذبي کي ٿورو ٿڌو ڪيو ته مان ڳالهائي وٺان. سبحان الله چئو. نعري کان به وڌيڪ سبحان الله چئو. اڃا اڃا هڪڙو دفعو به چئو. هاڻي ٻڌو. جڏهن نه ماڻهو ڪو. طاقت وارو پنهنجو عزم ۽ ارادو ڏيکاريندو آ ته ڪمزور ماڻهو به طاقت وارو ٿي ويندو آ. چاچي شروع ۾ مايوسي ڏيکاري، چاچي شروع ۾ منٿ ڪئي، مڙي وڃ ٿورڙو گهڻو، پر جبل نبي ڪريم پنهنجي چاچي کي اهو جواب ڏنو ته ابو طالب جو حوصلو به هيترو ٿي ويو، چيائين زمين اٿلي پئي مان محمد جي ٻانهن ڪافرن جي حوالي ڪونه ڪندس. سبحان الله. اي منهنجا پيارا محمد صلّي اللّٰه عليه وسلّم! جيڪو توکي پيغام پهچائڻو آ سو تون پهچاء ۽ ڇا به ٿي پوي مان توسان ڏک ۾ سک ۾ هر ڳالهه ۾ توسان گڏ آهيان. او منهنجا پيارا دوستو! مون کي رڳو ٻڌائڻو اهو آ ته الله پاڪ جل جلاله امن والو جيڪو فرمايو الّذي جاء بالصدق، اها ذات اهو حبيب جيڪو سچ جو پيغام کڻي آيو. ان مان اندازو ڪر ته منهنجي محبوب ڪريم عليه السلام ڪهڙو نه سچ جو پيغام آندو. اهڙو ته منهنجي محبوب ڪريم سچائيء جو پيغام آندو جو 1400 سال گذري ويا اڄ به منهنجي محبوب جي سچائيء جا ثبوت موجود آهن. سبحان الله. اڳتي وري ٻڌاء ته الله تعاليٰ فرمائي ٿو، وصدق به هڪڙو ته سچ جو پيغام کڻي آيو. سچ چوڻ به سولو آ پر سچ قبول ڪرڻ ڏاڍو ڏکيو آ. سچ چوڻ وارو ته چئي ڇڏيندو پر اڳيون ماڻهو سچ کي سچ به سمجهندو آ پر قبول ڪونه ڪندو آ. ڇو مڃانس، هن جي ڳالهه ڇو مڃان، هي وري مون کي ڪير آ سمجهائڻ وارو، يا منهنجي دماغ ۾ جيڪا ڳالهه ويٺل آ سا سچي آ، هي وري مون کي ٿو سمجهائي. ڪيئي بهانا هوندا آهن. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو ته هڪڙي پاسي منهنجو محبوب سچ جو پيغام کڻي آيو، وصدق به، ٻئي نمبر ۾ وري اها ذات بابرڪات جنهن ان حق ۽ سچ جي پيغام جي تصديق ڪئي. منهنجا ادا حق کڻي اچڻ وارو رسول الله آ ۽ وصدق به مان مراد محبوب جو غلام ابوبڪر صديق آ. سبحان الله. ان مجاهد بنا پس و پيش، بنا ڪنهن اعتراض جي، بنا ڪنهن سوچڻ جي محبوب جي دعوت تي لبيڪ چئي حبيب تي ڪلمو پڙهيو ۽ اسلام جي دائري ۾ نبي ڪريم جي دعوت کي قبول ڪري پنهنجو پهريون پهريون فرسٽ ۾ نالي لکائڻ وارو ابوبڪر صديق آهي. اول ايمان به ابوبڪر صديق آندو ته فضيلت ۾ به سڀن کان اول. محبوب ڪريم عليه السلام هڪڙي دفعي کانئس پڇيو، ابوبڪر لبيڪ يا رسول الله، مون جنهن کي به دعوت ڏني ان مون کان دليل گهريو، معجزو گهريو، ثبوت گهريو، منهنجي نبوت جي باري ۾ پڪ ڪيائين. جيترا به مون وٽ مسلمان ٿيا هن ٺڪي ٺوڪي، ڏسي وائسي، دليل دلائل، معجزا گهري، پڪ ڪري پوء مسلمان ٿيا. پر اڪيلو تون وان، تنهنجي ذات آ، جو جيئن جو تو منهنجو پيغام ٻڌو، بنا سوچ جي، بنا سمجهه جي فوراً تو ڪلمو ڀريو، ڇو ڀلا؟ محبوب ڪريم هن کان سبب پڇن ٿا، آخر ڪو ته سبب هوندو. قربان وڃان صديق اڪبر تان، جيڪو هن جواب ڏنو آ، سو اسلامي تاريخ جو روشن باب آ. حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جواب ٿا ڏين، يا رسول الله! انهيء جي ڪري جو ماڻهن کي توهان جي نبي هجڻ جي خبر اوهان جي 40 سالن جي عمر کان بعد ۾ پئي، سائين جن جي جڏهن 40 سال عمر ٿي ۽ اوهان 40 سالن کان بعد ۾ اعلان فرمايو، اوهان جي اعلان کان بعد ۾ 40 سالن کان بعد ۾ ماڻهن کي خبر پئي، تڏهن توهان کان معجزا گهريائون، يا رسول الله! هن توهان جي ابوبڪر غلام کي ان وقت ۾ خبر هئي ته توهان نبي آهيو جڏهن سائين جن جي 12 سال عمر هئي. سبحان الله. ڪونه مڙندو نعرن کان. سبحان الله. پاڻ فرمايو ڪيئن؟ حضور ڪريم عليه السلام جي ذات مرڪي به ڏنو کلي به ڏنو ۽ پاڻ فرمايو ابوبڪر هڪڙي خبر توکي ٻي خبر مون کي، توکي خبر آ ته مون کي تو 12 سالن جي عمر ۾ نبي سمجهيو. ان وقت ۾ تنهنجي عمر 9.5 سال هئي. ابوبڪر تون 9.5 سالن جو ڇوڪرو آن، مان 12 سالن جو آهيان. تو مون کي انهي ڏينهن کان نبي تصور ڪيو. پر هڪڙي خبر مون کي آ، ٻي خبر توکي آ. ابوبڪر اها ڳالهه بيان ڪر ته دنيا ٻڌي، قيامت تائين تنهنجو شان بلند ٿئي. سبحان الله. حبيبن ڪريمن جي حڪم سان چئي ٿو قبلا هائو مان بيان ڪيان ٿو. سڀئي چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم. ڀائٽيا، منهنجي اکين جا ٺار، تون نه رو، تنهنجو روئڻ منهنجي دل کي چيري ٿو ڇڏي پيو. تنهنجو روئڻ مون کان برداشت ڪو نه ٿو ٿئي. تون تيار ٿي ته مان توکي پنهنجي قافلي ۾ وٺي ٿو هلان. سبحان الله. محبوب ڪريم کي قافلي ۾ وٺي روانا ٿيا. قصو مختصر. جنهن مهل شام جي علائقي ۾ قافلو پهتو آ، 200 اٺ هن، 400 سوار هن. ان شام جي ملڪ ۾ هڪڙو ڳوٺ آ، جنهن جو نالو آهي بصريٰ. ان بصريٰ ۾ هڪڙي ڪليسا هئي، ڪليسا چئبو آ عبادت خانو عيسائين جو. ان ڪليسا منهنجا دوست عزيز جيڪو سڪون جو مالڪ هو، ان جو نالو هو بحيرا راهب. پنهنجو قوم جو چڱو ماڻهو هو، آسماني ڪتابن جو عالم هو، روحاني پيشوا هو ۽ تمام وڏو امير ترين ماڻهو هو. اهو هوا کائڻ جي نيت سان منجهند جي ٽئيم تي ٻاهر ڪليسا کان ائين هوا کائي رهيو آ. هيڏانهن قريشن جو قافلو پيو اچو. اوچتو انهي عالم جي ان بحيرا راهب جي قافلي تي نظر پئي. جنهن مهل قافلي تي نظر پئي ته حيران ٿي ويو. سبحان الله. ڇا جي ڪري حيران ٿيو؟ انهيء جي ڪري حيران ٿيو جو هن قافلي جو رنگ ڍنگ ئي نرالو هو. سبحان الله. ان پنهنجي آسماني ڪتابن جي علم جي زور تي ڏٺو. ته قافلي جي اڳيان به ملائڪ هن، قافلي جي پويان به ملائڪ هن، ساڄي به ملائڪ هن، کاٻي به ملائڪ هن ۽ ملائڪ درود و سلام پڙهندا پيا اچن. سبحان الله. ڏسڻ وارا ڏسندا هن، انڌن کي خبر ڪانه پوندي آهي. ڀٽائي صاحب رحمة الله عليه فرمائن ٿا، انڌن انڌوڪار، سڄن لڌو سوجهرو، پيادا وڃي پار پيا، سنبريا ڪين سوار، پوء محبت ساڻ ميهار، لڌائون لطيف چوي. منهنجا دوستو عزيزو ڀائرو! ان کي جنهن مهل اها ڳالهه نظر آئي تنهن مهل بيهي رهيو ۽ هن کي پراڻي اسلامي ڪتابن جي ڳالهه ياد اچي وئي. ائين جيئن ڪو فلم ڦرندو آ، هن جي اکين جي آڏو ريل ڦري وئي. سوچيائين ته ڏسان ڇا ڳالهه آ. بيهي قافلي کي نهارڻ لڳو. ان قريشن فيصلو ڪيو ته هي وڻ گهاٽا هن. پاڻيء جو کوهه به آ. انهي وڻ جي هيٺان ڏينهن به ٺاريو، اٺ به ويهاريو، ساهي به پٽيو، پاڻي به پيئو. شام جو ڏينهن ٺرندو پوء روانا ٿينداسون. اٺن کي ويهاري جلدي جلدي سڀئي قريش وڻن جي هيٺان ڇانو والاري ويهڻ لڳا. وڻ ٿورڙا ها. 400 ماڻهو انهي وڻن جي هيٺان ويهجي ويا. پر هڪڙو 12 سالن جو نوجوان آ، جيڪو سڀن کان پڇاڙي پيو اچي، آرام سان، سڪون سان. ٻيا ڀڄن پيا، ڊوڙن پيا، جاء والارن پيا، پر هو پنهنجي مزي مزي سان اچي پيو. جاء سموري والارجي وئي، ڇانو سموري والارجي وئي. ان نوجوان اچي اچي اس واري پاسي ويهي رهيو. جيئن جو ويٺو ته سمورن وڻن جي ڇانو انهيء جي مٿان هلي. سبحان الله. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. بس هن کي سموري خبر پئجي وئي. هن پڙهيو هو توريت ۾، انجيل ۾، زبور ۾، آسماني ڪتابن ۾ ته هڪڙو وقت ايندو جو هن شام جي ملڪ ۾ هنن وڻن جي هيٺان الله جو آخري نبي اچي آرام ڪندو. ۽ ان جي نشاني اها هوندي، جنهن قافلي ۾ هوندو، ان جي آڏو پيڇي ۾ ساڄي کاٻي ۾ ملائڪن جي فوج هوندي ۽ وڏي نشاني اها هوندي، جنهن مهل اس ۾ اچي ويهندو ته سمورن وڻن جي ڇانو انهي جي مٿان هلي ويندي. هاڻي اهو ته پڙهيل هيس، سمجهي ته ويو 16 آنا، پر پڪ ڪرڻ جي لاء هلي آيو. قريشي ويٺا ها بابا السلام عليڪم. وعليڪم السلام مرحبا مرحبا ڀلي آيو. قريشي آهيو؟ ها سائين. مڪي جا آهيو؟ ها سائين. هڪڙو عرض قبول ڪيو چي ڪهڙو؟ چي اڄ منهنجي شام جي ماني کائو. ماني ڇو پيو کارائي؟ شڪاري شڪار ڪندو آ نه، چوندو آ ته هنجهه ڦاسايان، مور ڦاسايان، پوء چوڻ وجهندو آ. ٻج ڇٽيندو آ، اناج ڇٽيندو آ. پوء ڪانء کائي ته به ڪونه تڙي، ڪٻر کائي ته به ڪونه تڙي، ڳيرو کائي ته به ڪونه تڙي، ڪبوتر کائي ته به ڪونه تڙي. انهيء جي ڪري ته سڀ پکي کائن. ٿي سگهي ٿو ان پکين کي ڏسي هنج به هليو اچي، مور به هليو اچي. هن جو اصل شڪار اهو مور هوندو آ، پر بهاني ۾ سڀ پکي کائيندا آهن. اڄ هن دل ۾ سوچيو ته قافلي وارن سڀني کي ماني کارايان. ان قافلي وارن ۾ سهڻو سردار به آ، اهو ايندو منهنجو ٻيڙو پار ٿي ويندو. سبحان الله. چئو سبحان الله. سبحان الله. ۽ اوهان کي ٻڌايان ته محبوب کي سڀ ڪنهن نه سڃاتو. جي سڀ سڃاڻن ها ته سڄو جهان مسلمان ٿي وڃي ها. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. سڀن ڪونه سڃاتو، ڀاڳ وارن سڃاتو. ۽ منهنجي محبوب ڪريم کي جن وري سڃاتو، انهن به منهنجي محبوب جي حقيقت کي نه سڃاتو. اڃا حبيب جي حقيقت نه ٿي. هڪڙي عاشق چيو آ. اي ڳجهڙي ڀيد احمد the ڪهين ڪون ڪل نه پئي اڄ تائين. سبحان الله ڏاڍي ڪر. اي ڳجهڙي ڀيد احمد the ڪهين ڪون ڪل نه پئي اڄ تائين. اي ڳجهڙي ڀيد احمد the ڪهين ڪون ڪل نه پئي اڄ تائين. ڳئي ڀل ڀل سوين رل رل، ڳئي ڀل ڀل سوين رل رل، حقيقت هٿ نه آئي اڄ تائين. اي ڳجهڙي ڀيد احمد the حقيقت هٿ نه آئي اڄ تائين. سبحان الله. سبحان الله چئو. سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. سبحان الله. منهنجو مرشد روضي وارو فرمائي ٿو. سبحان الله. نه بشر خوان متي دوست، نه حورو نه پري، اين همه بر تو حجاب است، تو چيز دگري. يا رسول الله مان توکي بشر نه ٿو چوان، يا رسول الله مان توکي حور نه ٿو چوان، يا رسول الله مان توکي پري نه ٿو چوان. نه بشر خوان متي دوست، نه حورو نه پري، اين همه بر تو حجاب است، اهي سڀ تنهنجي مٿان پردا هن، تون چيز ديگري، تون ڪا اڃا ٻي شيء آن. سبحان الله. چئو سبحان الله. سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. سبحان الله. زور سان چئو سبحان الله. سبحان الله. سڀئي چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. دوستو عزيزو انهن سڀن چيو، قريشن سڳورن چيو، او راهب، او بحيرا ان جو نالو هو، او بحيرا انهي رستي سان اسان اڄ ڪونه آيا آهيون، سال ۾ ڪيئي دفعا ايندا ويندا آهيون، تو اسان کي ڪڏهن پاڻيء جي وٽي جي به صلاح ڪانه ڪئي آ، اڄ هيڏي راڄ کي ماني کارائين ٿو، ڳالهه ڇاهي؟ هن دل ۾ چيو ته ڳالهه ماني ٿو کارايان دلبر جي ڪري. سبحان الله تون ڪونه ٿو چوين. ماني کارايان ٿو حبيب جي ڪري. پر اها ڳالهه هن دل ۾ چئي. ظاهر ۾ ڇا چيائين؟ ظاهر ۾ چيائين ته اڳي خيال ڪونه ايندو هو، اڄ توهان جي لاء خيال آيو آ ته مڪي جا پاڙيسري ڪعبي جا پاڙيسري آهيو، ڪعبي جي پاڙيسرين کي کڻي ماني کارايان. اڳي خيال ڪونه آيو، اڄ آيو آ. هنن جي لاء به وڏي ڳالهه هئي، علائقي جو وڏو پير، چئو سبحان الله. علائقي جو وڏو روحاني شخصيت، چئو سبحان الله. علائقي جو وڏو امير ترين ماڻهو ماني پيو کارائي هو ته خوشي سان سبحان الله. سائين حاضر تو جي ماني کائينداسين. چي ڀلا توهان اتي آرام ڪيو، مان انتظام ڪري پنهنجا مئنيجر منشي توهان ڏي موڪليندس، پوء اچجو ماني کائي وڃو. مهرباني ڪجو سڀئي اچجو. حاضر. جيئن جو منهنجا دوست هو پنهنجي مئنيجرن منشين وٽ پهتو، حڪم ڪيائين ته طعام تيار ڪيو، کاڌا تيار ڪيو، پر شاديء کان وڌيڪ هجن، بسترا اهڙا لڳايو جيڪي اعليٰ درجي جا ڪيمخواب جا بسترا، تڪيا وغيره، قالين وڇايو، بهتر سنڀاريو. منهنجا ادا سارو هن پنهنجو اڱڻ سينگاريو آ ۽ انتظار ۾ ويٺو آ ته محبوب اڄ ايندو. هن کي پڪ هئي ته ان قافلي ۾ ٻنهي جهانن جو سردار آهي. سڀئي چئو آهي. آهي. قافلي جو سردار. آهي. جيڪو سڀني نبين جو سردار آ. سبحان الله. چئو سڀني رسولن جو. سردار آ. آهي نه؟ سائين رحمت پور وارا فرمائيندا ها. چئو سبحان الله. سبحان الله. فرمائن ٿا عرب تے عجم دا اي سلطان هي فخر ڪل رسولان دا وڏا شان هي. ڏاڍي چئو سبحان الله. عرب تے عجم دا اي سلطان هي فخر ڪل رسولان دا وڏا شان هي فخر ڪل رسولان دا وڏا شان هي. اڄ خوشي ۾ ماپي نه پيو. اڄ چوي پيو ته منهنجي اڱڻ محبوب اچي ٿو. طعام تيار ٿي ويا، هر شيء تيار ٿي وئي. ماڻهو ويو بابا هلو. سمورا بنگلي جا دروازا بند ڪري هڪڙو دروازو کولي ڪرسي رکي ويٺو ته هڪڙي هڪڙي کي اندر ڇڏيندو ويندس، هٿ ملائيندو روانو ڪندو ويندس ۽ سڃاڻان ته هو يتيمن جو يار ڪهڙو آ. منهنجا دوستو عزيزو جمل اتون قريشي سڳورا هلڻ لڳا. حضور ڪريم عليه السلام پنهنجي چاچي کي فرمايو، چاچا! اوهان ماني کائي اچو، مون کي بک ڪانهي ڪا، آئون هتي سامان جي حفاظت لاء اٺن تي مال تي ويٺو آهيان، اوهان ماني کائي موٽي اچو، مان ويٺو آهيان. انهن به زور ڪونه ڀريو، ڀلا جي نٿو کائي ته ويٺڙو هجي. حضور ڪريم کي سڀ ڇڏي روانا ٿيا. جمل سڀ پٺيرا ٿيا. تنهن مهل حضور ڪريم پنهنجي دل ۾ چيو، وڃو ته خبر پئيو مون کان سوا ماني مليو ٿي ڏسان. لاڙڪاڻي جا مسلمان سبحان الله ته چئو. مون کان سوا ٽڪر مليو ته خبر پئيو. وڃو وڃو کائو کٽيو. همراهه سي روانا ٿيا. اتي پهتا. وڏو استقبال ڪيائين. هر هڪ کي هٿ ڏيندو اندر روانو ڪندو ويو. چتائي چتائي ڏسندو ويو. سڀ جمل هليا ويا. تنهن مهل دل ۾ ئي جني ڪاڻ ميا سي ڪانڌي ڪين ٿيا. جنهن جي لاء هيڏو سامان ٺاهيم، جنهن جي لاء هي طعام تيار ڪيم، جنهن جي لاء هيڏو وڏو اهتمام ڪيم. ٻيا ته سڀ آيا پر اهو ڪونه آيو. سمجهي ويو هن کي پڪ ٿي وئي. پر وري پڇي ٿو ابا ڏيو خبر ڪو رهجي ته ڪونه ويو آ. سڀني چيو ڪير ڪونه رهيو آ. هڪڙو ڇوڪرڙو آ. ان کي بک ڪانهي ڪا. ان کي سامان تي ڇڏي آيا هون. اٺن ۽ مال جي حفاظت لاء ويٺو آ. اسان هن کي زور به ڪونه ڀريو آ. ماني کارائي ته اسان رات جو سفر شروع ڪري ڏينداسين. بحيرا راهب دل ۾ چيو ته ماني توهان کي کارايان ئي انهيء جي صدقي ٿو. پر ظاهر ۾ چيائين، ابا وٺي اچوس، مان کي افسوس رهجي ويندو ته هڪڙو نه آيو، باقي سڀ آيا. انهي افسوس جي ڪري متان افسوس رهجي وڃي، ڀلي نه کائي، ڀلا اچي ته سهي. هاڻ سائين مجبور ٿي پيا، ماني نه پئي ملي. سڀن چيو، ابو طالب! چي جي، ته تون ئي وٺي اينديس، ٻئي جي سڏ تي ايندو ئي ڪونه. محبوب ڪريم جي خدمت ۾ علي المرتضيٰ جو بابو ابو طالب سائين آيو. او منهنجا پيارا محمد صلّي اللّٰه عليه وسلّم! ماني رڪي پئي آ، سڀئي ويٺا آهيون، دسترخوان وڇايا پيا آهن، پر ماني نڪري ئي ڪانه ٿي. نه کاء ته نه کاء، پر هلي ويهه، تون هلندين ته ماني ملندي. محبوب ڪريم عليه السلام پنهنجي چاچي جي چوڻ تي روانا ٿيا، هلي پيا، جيئن جو دروازي تي آيا، خدا جو قسم آ بحيرا راهب پهرين نظر سان مصطفيٰ کي سڃاڻي ورتو. ڇا پيو چوي؟ ٻڌايانو ڇا پيو چوي؟ ڏاڍي چئو سبحان الله. چوي پيو. شڪر ڪر الحمد لله يار گهر آيو منهنجي سبحان الله. شڪر ڪر الحمد لله يار گهر آيو منهنجي يار گهر آيو منهنجي دلدار گهر آيو منهنجي شڪر ڪر الحمد لله يار گهر آيو منهنجي. سبحان الله کلي چئو کلي چئو کلي چئو. محبوب ڪريم عليه السلام کي وٺي ويو. ادب سان سڀن کان جيڪا مٿي جاءِ ٺاهي هئي، سٺي جاءِ ٺاهي هئي، حبيب کي اتي ويهاريائين. گوڏا ڀڃي رسول الله جي آڏو ويهي رهيو. حڪم ڪيائين سڀني کي ماني کارايو. عرب ماني کي لڳي ويا. بحيرا راهب مصطفيٰ جي ديدار ۾ مست لڳو ويٺو آهي. ڇا پيو چوي؟ اکين ۾ ٿي ويهو ته واري ڇپر ڍڪيان. اکين ۾ ٿي ويهو ته واري ڇپر ڍڪيان. توکي نه ڏسي ڏيهو ۽ آئون نه ڏسان ڪو ٻيو. نبي پاڪ عليه السلام جي ذات بابرڪات جي آڏو ويٺو آ. سڀئي ماني ويٺا کائن، پاڻ ڪونه واپرايائون. جنهن مهل سڀئي ماني کائي فارغ ٿيا، اٿيا، ڪي هٿ پيا ڌوئن، ڪي گرڙيون پيا ڪن، ڪي ڏند پيا کوٽن. بحيرا آهستا آهستا نبي ڪريم جي ذات کي عرض ڪيو، او سهڻا، توکي قسم آ لات جو، منات جو، عزيٰ جو، ود جو، هبل جو. انهن بتن جا نالا ها جيڪي مڪي جا مشرڪ پوڄيندا ها. لات، منات، عزيٰ، ود، هبل جو توکي قسم آ. او منهنجا پيارا، تون سچ سچ ٻڌائجان، ان قسم تي ڳالهه سچي ڪجان. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. کلي چئو سبحان الله. لاڙڪاڻي وارو، هاڻي توهان لاڙڪاڻي واري جي ڪم جي ڳالهه اٿو. آهي ته سڄي جهان وارن جي لاءِ، پر توهان جي لاءِ خاص ڪري. ڪنهن جي لاءِ؟ چئو لاڙڪاڻي وارن لاءِ، خاص ڪري دودائي روڊ وارن جي لاءِ. ٻڌو ڇا چيائين؟ لات جو قسم ٿي، منات جو، عزيٰ جو، ود جو، هبل جو. بت ها. عمر گهڻي آ سائينءَ جي؟ چئو 12 سال. عمر گهڻي آ؟ پاڻ فرمائن ٿا، او بحيرا راهب، مون کي لات ۽ منات ۽ عزيٰ ۽ ود جو قسم نه ڏي، مان ته محمد هنن جي پاڙ پٽڻ آيو آهيان. انهن جي دودائي روڊ وارا ٻڌو، اهو انهي جي ڪري ٿو چوان ته توهان جو هڪڙو لاڙڪاڻي جو ملا ڇتو ٿيو. انهي ڇتي ملا پنهنجي ڪتاب ۾ لکيو ته 40 سال محمد کي نه ڪا قرآن جي خبر هئي، نه ڪا ايمان جي خبر هئي. قرآن کان به بيخبر هو، ايمان کان به بيخبر هو. آئون چوان ٿو انڌا ٻڌ، جيڪو 12 سالن جو آ اهو به چوي ٿو ته مان الله جي توحيد جو علم بلند ڪرڻ آيو آهيان، بتن جي پاڙ پٽڻ آيو آهيان. ان محمد ڪريم کي ڄمندي ئي خبر آ. چئو مصطفيٰ کي خبر آ. مصطفيٰ کي ته خبر آ، پر مصطفيٰ جي امت جي ولين کي به خبر آ. پيران پير جي خبر اٿو نه؟ رمضان شريف جي پهرين تاريخ اما جو کير نه پيو پيئي، ڄائو به ماءُ جي پيٽان اڄ آ. ڇو ته خبر اٿس اڄ رمضان آ. وري 600 سال کان پوءِ، پيران پير کان 600 سال بعد ۾ وري روزي ڌڻي رهبر پيدا ٿيو. انهيءَ به اما جي پيٽ ۾ جهولي ۾ جيئن جو آيا، رمضان جي مهيني ۾ کير نه پيو پيئي، ٻارڙو پيو چوي ته اڄ رمضان جو مهينو آ. بغداد ۾ ماڻهو حيران هن. 30 ڏهاڙا هن الائي 29 ڏهاڙا، رمضان جي 29 الائي 30، روزو رکون يا نه رکون، عيد ڪيون يا نه ڪيون. مفتي اعظم وٽ ويا. مفتي اعظم چيو ڪنهن کان نه پڇو. ابو صالح موسيٰ جنگي دوست خدا جي گهر ماڻهو موڪليو، پڇا ڪيو ته ننڍڙي عبدل قادر کير پيتو آ ته عيد ڪنداسين، جي نه پيتو آ ته روزو رکنداسين. چئو سبحان الله. ۽ هيڏانهن وري روزي ڌڻي رحمت الله عليه بابا پريشان آ. سندن مرشد آ حضرت مخدوم پريالوي رحمت الله عليه. مخدوم محمد اسماعيل جيڪو ڪامل ولي هو. سائين ٻچڙو ڄائو آ کير نٿو پيئي، اٺ ڪوهه پنڌ پري آ، اٺ ڪوهه کير نٿو پيئي، تعويذ ڏيو. حضرت مخدوم صاحب رحمة الله عليه اتقوا من فراسة المؤمن فانه ينظر بنور الله منهنجي مديني واري مير فرمايو آ ته مؤمن ٻانهي جي دل ۾ الله تعاليٰ هڪڙو اهڙو نور رکندو آ جو مؤمن ٻانهو ان نور جي صدقي سارو جهان ڏسندو آ. تنهنجي ڪري مؤمن جي فراست نوراني کان ڊڄندا ڪيو، اهو الله جي نور سان ڏسندو آ. مخدوم صاحب کلي ڏنو، او ميان محمد بقا! تنهنجي ٻچڙي کي تعويذ جي ضرورت ڪانهي، تنهنجي ٻچي کي ڌاڳي جي ضرورت ڪانهي، نظر ڪانه لڳي آ، جن ڀوت ڪونهي ڪو، سائين ڀلا پوء کير ڇو نه ٿو پيئي؟ پاڻ فرمائن ٿا، چپ ڪري هليو وڃ. سج لهندو، مولوي ٻانگ ڏيندو، محمد راشد پاڻهئي روزو ڇوڙيندو. سبحان الله سبحان الله چئو سبحان الله چئو کلي چئو سبحان الله ڏاڍي چئو سبحان الله. منهنجا دوست واقعي ٿيو ائين. شام جي ٽائيم تي پير سائين سردار جن جي ڳوٺ ۾ بانگ آئي. اما سانئڻ بسم الله ڪري پنهنجي ٻچڙي کي جهولي ۾ کير پياريو ته پاڻ کير پيئڻ شروع ڪري ڏنائون. سڄو رمضان رات جو کير پيئندا ها، ڏينهن جو ڪونه پيئندا ها. هي ڪير هن منهنجي محبوب جا غلام. چئو ڪير هن منهنجي محبوب جا، محبوب جا امت جا ولي، منهنجي محبوب ڪريم جي امت جا الله جا ٻانها، انهن کي جيڪڏهن خبر آ ۽ اوهان جي ملان لاڙڪاڻي واري جو دماغ خراب، اهو وري چوي ٿو ته 40 سال محمد کي نه ڪا ايمان جي خبر هئي، نه ڪا قرآن جي خبر هئي، خدا پاڪ جل جلاله امن والو شل نه ڪنهن کي خوار ۽ رسوا ڪري، توهان سڀن مسلمانن جو عقيدو آ محمد ڪريم کي سڀ خبر آ. ڇا خيال آهي يا ناهي؟ هٿ کڻي مٿي چئو ته مان ڏسان ته سهي. مصطفيٰ کي خبر آهي؟ چئو مصطفيٰ کي سڀ خبر آ. محبوب ڪريم کي ساري خبر آ. هي الله پاڪ جو امر هو 40 سال تي خاموش هو. الله جي امر جي ڪري خاموش هو. ورنه امڙ آمنه خود شاهد آ. امڙ آمنه پاڻ ٿي چوي، مواهب اللدنيه کولي ڏسو، علامه احمد قسطلاني جهڙو وڏو محقق عالم آ، جنهن بخاري جو به شرح لکيو آ، اهو قسطلاني صاحب منهنجا دوست مواهب اللدنيه ۾ لکي ٿو، امڙ آمنه ٿي چوي ته ڄمڻ سان مصطفيٰ گوڏن ڀر بيهي ٻئي هٿ مٿي کڻي چيو، سبوح قدوس ربنا ورب الملائڪة والروح. اوڏو اما جي پيٽ مان ڄائو آ. مصطفيٰ جي اما ٿي فرمائي ته ٻئي آڱريون مصطفيٰ جون مٿي هون ۽ چون پيا الله تون پاڪ آن، اسان جو به رب آن، ملائڪن جو به رب آن ته روح الامين جو به رب آن. امڙ آمنه رڳو اتي بس ڪانه ٿي فرمائي، فرمائي ٿي ته الله جي حمد ثنا ڪري ان کان پوء نبي پاڪ وري هٿ هيئن کنيا، اڳارو آڱريون هيئن هيون، هاڻي هٿ هيئن رب هب لي امتي اي منهنجا مولا منهنجي امت منهنجي حوالي ڪر. منهنجا ادا معلوم ٿيو ته جيڪو امت کي ساري ٿو تنهن کي پنهنجي نبوت جي خبر آهي. چئو آهي. ڏاڍي چئو آهي. بلند آواز سان صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. بحيرا چيو سائين معاف ڪجو. مان توهان کي لات، منات، عزيٰ ۽ ود جو قسم انهي جي ڪري ڏنو جو اهي توهان جا مائٽ جو مطلب ماني پئي کاڌائون نه، ٿوري گهڻي تي لات جو قسم آ، منات جو قسم آ، عزيٰ جو قسم آ. انهن چيو پئي تڏهن مان توهان کي چيو آ. توهان کي به عادت آ ٿوري گهڻي تي قرآن، نور ڀٽاري، قسم نه کڻندا ڪيو. گهڻا قسم نه کڻندا ڪيو. جيڪڏهن قسم کڻبو ته صرف الله جو کڻبو. غير الله جو قسم پير هجي، فقير هجي، ولي هجي، غوث هجي، مرشد هجي، ڪير به هجي، ڪنهين جو قسم جائز ڪونهي، قسم جائز صرف الله جو آهي. سڀئي چئو سبحان الله. ڪجهه سنيو سکو، ڪجهه سکو. قسم کڻڻ جي عادت نه بڻايو. ضرورت پئي ته صرف الله جو قسم کڻبو، الله کان سوا ٻئي جو قسم جائز ئي ڪونهي. حضور کان معذرت ڪيائين، معاف ڪجو، لات منات جو قسم مون توهان جي مائٽن جي ڪري ڏنو. ڀلا توهان کي ڇا جو قسم ڏيان جو سچ چوندؤ؟ پاڻ فرمائن ٿا، مان بنا قسم جي به سچ چوندو آهيان. بنا قسم جي به. پر جيڪڏهن اڃا ڀلا توکي تسلي ڪرڻي آ، پڪ ڪرڻي آ، يقين ڪرڻو آ ته مون کي الله جو قسم ڏي، ٻئي جو قسم نه ڏي. حضور کي چيائين ڀلا قسم اٿو الله جو، ٽي ڳالهيون ٻڌايو. پهرين ڳالهه توهان کان پڇان ٿو، اوهان جي ننڊ جو ڪهڙو حال آ؟ پاڻ فرمائن ٿا، تنام عيناي ولا ينام قلبي. توهان پڇو ٿا ته ننڊ منهنجي ڪيئن هوندي آ؟ ٻڌي ڇڏ بحيرا منهنجي ننڊ ائين هوندي آ جو اکيون منهنجون ننڊ ڪنديون هن دل محمد جي سدائين جاڳندي آ. منهنجي دل کي ننڊ آهي ئي ڪانه. ٻيو سوال ڪهڙو؟ اوهان جي اکين مبارڪن ۾ ڪاراڻ آ، ڪاراڻ جي ڀر ۾ سفيدي آ، ان سفيدي ۾ ڳاڙها ڳاڙها ليڪا ڌاڳن جي مثل آهن. اهي اوجاڳي جي ڪري هن، سفر جي ڪري آهن، گرمي جي ڪري آهن، مٽي دز جي ڪري آهن يا اصل کئون اهڙيون آهن. پاڻ فرمائن ٿا، الله پاڪ منهنجون اکيون ٺاهيون ئي اهڙيون آهن. چيسين ٻه سوال ته ڪيم، ٽيون سوال هڪڙو آهي، جيڪڏهن ناراض نه ٿيو ته چوان، تون چئو. چي مان توهان جي پٺي کي اٿلائيندس، قميص کي مٿي ڪندس، اوهان جي ڪلهن جي وچ تي مون کي ڪجهه ڏسڻو آ. پاڻ کلي ڏنائون. پاڻ فرمائين جي اڃا به پڪ ڪانه ٿي ٿئي ته ڀلي پڪ ڪر. اصل ۾ ڇا هو، محبوب ڪريم کي ڄمندي ئي ٻنهي ڪلهن مبارڪن جي وچ تي مهر نبوت جي لاء هڪڙو گوشت اڀريل هو، ڪبوتر جي آني جي مثل ۽ ان ڪبوتر جي آني وانگر گوشت جي مٿان قدرتي قلم سان لکيل هو محمد رسول الله. اها منهنجي نبي ڪريم جي مهر نبوت هئي. اها به ان ڪتابن ۾ پڙهي هئي. چئي سڀ نشانيون مليون پر اها به نشاني ڏسان. حضور چيس توکي موڪل آ ڀلي ڏس. جنهن مهل ڦري پٺئين پاسي اچي چولو مبارڪ مٿي کنئي ته قريشي ڪاوڙجي پيا. بحيرا! ڇا ٿو ڪرين؟ ماني کارائڻ مهل اسان جي ننڍڙي سان ڳجهيون ڳجهيون مٺڙيون مٺڙيون ڳالهيون ويٺي ڪئي. اسان برداشت ڪيوسين. هاڻي اها ڪهڙي حرڪت آ جو ننڍڙي جو چولو مٿي ٿو کڻين پيو. ڇاهي ڳالهه؟ بحيرا چيو، ٻه منٽ ترسو، سڄو راز کولي ٿو ٻڌايان. منهنجا دوستو عزيزو! ان بحيرا ڇا ڪيو؟ حبيبن ڪريمن جي چولي مبارڪ کي پٺيان کنيائين. پٺيان جو کنئي ته واقعي ٻنهي ڪلهن جي وچ تي گوشت جو اڀريل ٽڪرو مٿي آ. انهي تي قدرتي قلم سان لکيل آ، محمد رسول الله صلي الله عليه وسلم. بحيرا ڏسي پڪ ڪئي. رڳو پڪ ڪانه ڪئي پر اڳتي وڌي جهڪي چمي ڏنائين. سڀئي چئو سبحان الله. محبوبن ڪريمن جي انهي مهر نبوت کي چمي ڏنائين. قريشن کي چيائين هاڻي ڳالهه ٻڌو، ٽي سوال ننڍڙي کان ڪيا اٿم، هڪڙو سوال توهان کان ٿو ڪيان. چي ڪهڙو؟ چي هن جو پيء ڪير آ؟ ابي طالب سائين پاليو هو. پاڻ ننڍڙي لاڪون ان جي جهولي ۾ رهيا. پاڻ چاچي کي بابا بابا چوندا ها ۽ ابي طالب پٽ پٽ ڪري چوندو هو. انهي عرب جي رواج مطابق چئي ته ان جو پيء مان آهيان. بحيرا چيو، آسماني ڪتاب چون ٿا ته هن جو پيء گذاري ويو هوندو. تون ٿو چوين ته مان هن جو پيء آهيان. تنهنجي ڳالهه مڃان يا آسماني ڪتابن جي ڳالهه مڃان؟ ابي طالب چيو ته آسماني ڪتاب سچا هن. واقعي هن جو پيء منهنجو ڀاء هو. جواني ۾ هن جي ڄمڻ کان اڳي ئي گذاري ويو هو. هن کي مون پاليو آ. پاليل منهنجو آ پر حقيقت ۾ پيء.